اکبر کبیرا۔ تیرا میرا غوث، غوث الاعظم رضی اللہ تعالیٰ عنہ، آپ اپݨے آستانے تے موجود، وقت دا بادشاہ، وقت دا خلیفہ، آپ دی پاک بارگاہ دے اندر آئے، عرض کردے، سوہݨیا لجپالا، اڄ میں تہاݙی پاک بارگاہ دے اندر آیا، اے سوہݨیا، اڄ میں سیب کھاوݨے، اے لجپالا، اڄ میں سیب کھاوݨا چاہنا، پر دنیا دے باغاں دا سیب نہیں۔ اے سوہݨیا، اڄ میں کرامت والا سیب کھاوݨا چاہنا۔ اللہ اکبر کبیرا۔ تیرے میرے غوث نے ایویں اپݨے ہتھاں نوں سما دے اندر، ہوا دے اندر بلند فرمائے۔ میرے غوث نے ہتھاں نوں سما دے اندر بلند فرمائے، فوراً ہتھاں دے اندر ݙو سیب آ ڳئے۔ میرے غوث الاعظم سرکار رضی اللہ تعالیٰ عنہ آپ نے ہک سیب بادشاہ نوں عطا فرمائے، دوسرا سیب اپݨے ہتھ دے اندر رکھیا ہے۔ اللہ اکبر کبیرا۔ جیڑھا وقت دا بادشاہ ہا، اس نے سیب دے دو ٹکڑے کیتے، سیب دے وچوں جناب والا کیڑے نکل آئے، پورے علاقے دے اندر بدبو پھیل ڳئی۔ اللہ اکبر کبیرا۔ خلیفہ وقت دا بادشاہ عرض کردا ہے، اے سوہݨیا لجپالا، میرے ہتھ والا سیب تے خراب نکلے۔ سوہݨیا، ذرا تساں وی اپݨے ہتھ والا سیب دے تروڑو، دو ٹکڑے کرو۔ میرے غوث نے ایویں سیب دے دو ٹکڑے کیتے۔ اللہ اکبر۔ سیب دے جس ٹائم دو ٹکڑے ہوئے نے، سیب دے وچوں اتنیاں زیادہ خوشبوآں نکلیاں، پورا علاقہ خوشبوآں دے نال معطر ہو ڳیا۔ نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ اللہ اکبر کبیرا۔ وقت دا خلیفہ ہتھ جوڑ کے عرض کردا ہے، سوہݨیا لجپالا، ݙوہائی سیب کرامت دے نال آئن، سما، ہوا دے وچوں آئن۔ اے سوہݨیا لجپالا، پر میں سیب نوں ہتھ لایا، فوراً بدبو پیدا ہو ڳئی۔ اے سوہݨیا لجپالا، پر تساں سیب نوں ہتھ لایا، سیب دے دو ٹکڑے کیتے، سیب دے اندر خوشبو آ ڳئی۔ اے سوہݨیا، وجہ کیا ہے؟ میرے غوث الاعظم سرکار نے فرمایا، تیں ساری زندگی غریباں دا خون نچوڑیا ہے، غریباں دا خون پیتا ای، سود دے کاروبار کیتے نی، تیں ساری زندگی رشوت کھادی ہے، تیں ساری زندگی رب نوں یاد نہیں کیتا، دنیا داراں دے دروازے تے جاندا رہ ڳیا ہے۔ فرمایا، تیں غرباء دے نال پیار نہیں کیتا، امیراں دے نال تعلق بݨائے نے۔ فرمایا، پر جس ٹائم میں کائنات دے اندر آیا، میں حضور دی شریعت دے نال اس قدر پیار کر کے آیا، میں ماہ رمضان دے مہینے دے اندر آیا، میں ایویں نہیں آیا، میں روزہ رکھ کے آیا ہاں۔ فرمایا، میں حضور دی شریعت دے نال پیار کیتا ہے، حضور علیہ السلام دے دین دے نال پیار کیتا ہے۔ پوری زندگی میرے کولوں فرض کیا، سنت کیا، پوری زندگی میرے کولوں مستحب وی قضا نہیں ہویا۔ فرمایا، اے بادشاہ، اسے وجہ توں رب نے میرے ہتھ دے اندر برکت اتنی رکھی ہے، میرے رب نے سیب دے اندر خوشبوآں نوں پیدا کر چھوڑیا ہے۔ اللہ اکبر کبیرا۔ اساں ول اسے حضور غوث الاعظم سرکار دی محفل سجا کے، بزم سجا کے، لنگر پکا کے، خرچہ کر کے، ول ایسے واسطے آہدے، غوث الاعظم ہے پیر سوہݨا، بدر منیر غمخوار ݙسدے۔ محبت دے نال سارے حضور غوث الاعظم سرکار دی پاک بارگاہ دے اندر حاضری پیش کر دیو۔ غوث الاعظم ہے پیر سوہݨا، بدر، غوث الاعظم ہے پیر سوہݨا، بدر منیر غمخوار ݙسدے۔ لکھاں روندے راہے ݙبے ٻیڑے تارے لڄدار ݙسدے۔ غوث الاعظم ہے پیر سوہݨا۔ اے چھوٹے چھوٹے بچے پڑھ رہے ہیں تے بزرگ تساں وی مہربانی کرو۔ غوث الاعظم ہے پیر سوہݨا، بدر منیر غمخوار ݙسدے۔ ݙبے ٻیڑے تارے لکھاں روندے راہ لڄدار ݙسدے۔ مرشد میرا پیر جیلانی، بابا جیندا علی اے۔ شاناں بابا رب نے ݙتیاں، نانا پاک نبی اے۔ مچی جا جا تے ہوئے پنجتن دا پھل حبدار ݙسدے۔ مچی جا جا تے ہوئے پنجتن دا پھل لڄدار ݙسدے۔ غوث الاعظم ہے پیر سوہݨا بدر غار ݙسدے۔ لکھاں روندے رہے ݙُبے ٻیڑے ترائے۔ لکھاں روندے رہے ݙُبے ٻیڑے ترائے، لڄدار ݙسدے۔ نعرۂ تکبیر،